دوستان عزیز سلام علیکم. این روز 5 نوامبر سال 2025 می باشد. با شما یادآور میشویم که تقریبا 15 روز پیش ما از همین حجره کاری استاد بابازاده نوار گرفته پرتافته بودیم اویدی گذراندن تشخیص زمین. استاد با ما فهمانده داده بودن که با کدام مقصد تشخیص گذراندن در کار. من خاکی واقعا رو طبق سپارش طبق دستوری کارمندانی انستیتوت لایحه‌کشی و زمین‌سازی که واقع در نزد بازار دهقان است خاک رو گرفته آورده سپردگی بودم در نوار بود و امروز 15 روز پس جوابی همین تشخیص خاک زمینی باقی من معین شده است. حاضر من باز حضور دارم در حجره کاری استاد بابازاده و از آن کس خواهش میکردم که در نتیجه تشخیص خاک باغ من به دیگرها هم فهمانده تیم که در باغ من چی نمیرسد، چی زیادتی هست، چی کمی هست، چی خیلی کنیم خوب شود و به شما هم این درس شود و خلاصه براری کنید. محترم استاد همین نتیجه خاک باغ من رو دیده یک فهمونید در باغ چی نمیرسد در باغ من فقط بلندتر گپ زدید. سلامت باشید. نکای اسکندر بهترین که دوامی 15 روز شد چقدر که شما مراجعت کردید در آزمایشگاه ما وارد خاک سپردین از طرف متخصصان ما در آزمایشگاه در دوامی 15 روز خاک شما از آزمایش گذشت و تصدیق کرده شد که کدام پرابلم ها امروز در زمینه شما هستند برای بهبود کردن خاک اینچنین بلند برداشتن حاصل نوکی زمین چقدر که من گذاشتم اویدی زمستان ناز گذراندنی زمستان گذرانی حاصل خوشمزه و خوش لذت و بزرگسال گذراندن امروز بعد 15 روز اون پرابلم هایی که امروز در خاک بودن از طرف آزمایشگاه برآورده شد. نبینید که در از طرف متخصصان ما در آزمایشگاه اون خاکای شما آوردین از 25 سانتی متر 50 سانتی متر 75 تا 1 متر که چقدر که شما کندین خاک گرفته آوردین امروز آزمایشگاه تصدیق کرد که ببینید تمامی تحقیقاتی چقدر میگم کلان مقیاس اینچنین اگرخیمی خاک معین کرده شد. ببینید در خاکی که شما امروز استفاده میبرید گمسناکی چقدر که آزمایشگاه نشان داد در سطح پست است. گمسناکیش چی است؟ گمسناکی این یکی در ترکیب خاک نبودن مثال الیمنت ها اینچنین سخت بودن زمین بینوبت گرفته می شود برای استفاده برای گمس و بلند کردن بیشتر متوصیه میتونیم که پارو بیشتر استفاده برند زمین کوبکتر شود سخت نباشد که ریشه بیشتر و بیشتر حرکت کنش زیاد باشد. اینچنین بینید کربوناتو خوشبختانه در زمین شما کربوناتو در سه قسمتی که شما گرفته تا 50 سانتی متر کربوناتو دیده نمی شود. عموما کربوناتو نیست فقط در چقوری 75 سانتی متر 1 متر در اینجا کربوناتو فایزناکی 20 از 8 و 11 از 10 یک این سطح کربوناتو میانه می باشد که این از آن شهادت میتید که کربوناتو بسیار در زمین شما دیده نمی شود. کربونات این یک از الیمنت هایی میباشد که در وقت حرکت کنی رستنی های اینچنین درختان ها تأثیری زیاد به ریشه درختان میرسوند. خوشحالی در این است که در زمین شما کربونات دیده نمیشه. یعنی تأثیر منفی برسونه. بله تأثیر منفی شما میرسونه. اینچنین ببینید ترکیب مکانیکی در اینجا از طرف متخصصان ما وقتی که ما خاک گرفتیم معاین کردیم ترکیب مکانیکی زمین شما خاک شما ترکیب مکانیکی گیل خاک وزنین است. یعنی خاک وزنین است که اینه که کمتر اگر وقتی که ما آبونی کردیم ملایم میشه در وقت سختی به حد خاک سختی می باشد که بسیار آبگذاری بسیار سخت می باشد. در اینجا اثر متخصصان نشان دادن که ترکیب مکانیکی گیل خاک پست است. هر یک خاک ما میگیریم در خریطه خاک ما نمود خاک نشان میدیم که کدام نمود خاک است. اینه که در جمهوری ترکستان زیاده از 16 نمود خاک و زیر خاک ها هستند. وقتی که ما خریطه را نشان میدیم در یکم درجه ما در نشان میدیم که کدام نمود خاک است. خاک شما خاکی ترکیب مکانیکی گیل خاکی
вазмин. چطور کننده کن؟ برای گیل‌ها که وزمین نوای کردن ما بیشتر توصیه می‌کنیم که در وقت استفاده برای رستنی‌ها اینچنین باغ و تاک‌ها برای در گیرد درختان بیشتر استفاده بودنی پارو را استفاده می‌بینید که ما بیشتر توصیه می‌کنیم که پارو باید در درخت نزدیک نباشه، از درخت نیم متر گیرد درخت اگر چقدر اگر پارو زیادتر پهن کنیم برای اینکه هر یک ریشه درخت افزایش ریشه پهن میشه هر سال پهن میشه. ببینید که انگور چقدر که دیخونا میگن چقدر که شاخش اگر قدر دراز شد ریشهش هم قدر دراز میشه. برای همین بیشتر ما توصیه میتیم که پارو را زیادتر از نزدیکی درخت نیم متر مونده بعدا مثلا 1 متر 1.5 متر گیرد درخت پارو کنیم بیشتر خوب میشه برای که ترکیب مکانیکی درخت نقض میشود. ببینید که نمونکی را نقض نگاه می‌دارد و همچنین دیگر پرابلم‌هایی که در ترکیب مکانیکی خاک هستند و همه توصیه می‌کنم اگر دیخونا امروز هر یک بیشتر در واقع اگر استفاده برن در قطارها اگر هر یک قطار اگر امروز پارو زیادتر استفاده برن این برای بلند برداشتن حاصلات بیشتر یک فایده خوب هم دارد. برای که ما نمونه خاک دیده با ما توصیه می‌کنیم که در هر یک بین درختان استفاده برای پارو زیاد استفاده برن. انا ببینید که خلور ایون هست در اینجا. یک خلور ایون شما نه قدر بد است در اینجا. هر یک چیزی که ما نشون میدیم در نقشه آنالیتیکی با فویزنوکی ما هر یک کدامش نشون میدیم که پرابلم‌ها در خاک شما نیست. اینچنین با خمانده خشکی امروز از سبب فویزنوکی ببینیم که پستر است. ببینید که فقط در 50 سانتی متر شما در اینجا دیده می شود که 0.125 با خمانده خشکی نمی این نرم اگر 0.093 باشد فقط در وای شما نشان داد که در اینجا 1.25 در 50 سانتی متر شما با خمانده خشکی دیگه می شود دیگرش پس نشان داده. برای چی؟ برای که با خمانده خشکی این نمناکی و یا نمناکی اینجوری شورناکی و یا شورناکی زمین در خود خبت خاک دیده می شود. برای که شورناکی در اینجا چقدر که متخصصان نشان دادن شوری دیده نمی شود در زمین شما. لیکن در خبت هایی که مثال شما در اینجا با ما پیشنهاد کردین هر یک چقوری که شما گیسین اینجا فقط در چقوری 50 سانتی متر شما کم ترک فویزنوکی با خمانده خشکی دیده می شود. این چی معنی دارد؟ این معنی داره با خمانده خشکی که در زمین شوری چقدر دیدم خبت بالایی دانید فقط در 50 سانتی متر که ما دیدیم شوری دیده می شود. در خبت 50 سانتی متر خاک بسیار نه فقط 0.125 که قدر ضررناکی ندارد با خود درخت. در هر یک زمینایی که ما امروز تحقیقات میگذاریم شوری دیده می شود. شوری از حد پس یا که میانه بلند از حد بالا. اینه که در ولایت خطلون در بیشتر شهر نویو وقتی که ما سنجش خاک میگذاریم شورناکی زمین از حد بلند است که هر کسی که میگذرد میبینه که بالای زمین سفید است. این اشتباه شوری زمین است. تازه نکردن زهر و زهرکش و این چنین چیزی که ما گذاشتم به سنج آزمایش دادن نوری های مینرالی نوری های آزوتیکی امروز پرابلم میاد و شورناکی بلند گذاشته میره. و اینچنین چقدر ما گفتم اگرخیمی خاک اینجا فسفر حرکت مانده. ببینید که در نقشه آنالیتیکی ما امروز ترتیب دادیم از آزمایش گذشت در زمین شما عموما فسفر دیده نمیشه. فسفر دیده نمیشه. باید باشد. بله در خطم ببینید که نرمایی که امروز در هر یک زمینه که وقتی که من برآمد کردم در اونجا در از طرف شهروندان وای کردن که نرم چقدر باشه باید در هر یک زمین نرم زمین فسفر حرکت کنه تا 30-40% فسفر در ترکیب خاک باشه. ببینید که امروز در کدام خبت؟ در خبت حاصل خیزی زمین تا 30-40 سانتی متری که هستن. انا ببینید که فسفر حرکت کننده چقدر که نشان دادن در نقشه آنالیتیکی میلی گرم کیلوگرم 40 میلی گرم در کیلوگرم هست. این از حد پس است. ببینید که در خبت 1 متر عموما فسفر دیده نمیشه. اگر خبتی ببینیم تا 25 سانتی متر اگر ما ببینیم
4.8 53 چقدر که پایین را عموما فسفر در زمین شما عموما دیده نمیشود. برای فسفر را زیاد کردن خوب میشد که نبینید که امروز شما وقتی که در درختان اوزوقه میدید چقدر که ما گفتم که از آزمایشگاه برآمده بعد دیدن در کار مثال آزوت چقدر در کار دادن در کار یا که کلی چقدر دادن در کار که فسفر چقدر درخت وقتی داروتی است شما خواهش کرد که در وقت استفاده بری فسفر زیادتر استفاده بری فسفر بینید که بسیارتر ما توصیه میتیم که با هر یک زمین استفاده برنده که در گیردی درخت چخری کنده فسفر ریخته بعد خاک پوشیدن داد. برای چی؟ برای که هم خوش هضم می شود هم جبیده میگیرد. برای همون مخصوص چخری کم ترک چخری کنده فسفر میریزیم تای خاک کرده میمونه استفاده برای دست میشه. همون کم ترک چخری چند سانتی متر بگیم؟ خیلی که چقدر این باشد مثال 15-20 سانتی متر اگر چخری کنیم فسفر ریخته بعد خاک بالاش هم خم کنیم بعد ریشه درختش رو جبیده میگیره. خودش بیفته میگیره. بله. اگر همین چخوری شما گفتی کنیم فسفر پرتیم از بالش پورو پرتیم ضرر نداره؟ نه یگان چیز ضرر نداره. این پرابلمای هستن نوری ها هستن که استفاده بری بینه که در ترکیبی وقتی که ما هر یک بیوگومس از طرف یک تا علم پیشنهاد شد از طرف متخصصان آزمایش شدن بیوگومس ها بینید که بیوگومس چقدر در ترکیبش هم کلی هم فسفر هم آزوت همه چی دارد فایده‌ناکی مخصوص دارد. برای چی ما بگیم که اگر ما پارون هم تیم فسفر هم تیم این برای دهقان یک وای خوب است مثال قوت خوب به درخت میدهد در آینده حاصل خوب میدهد. چقدر که ما توصیه دادیم بینید که در دوام سال اگر شما استفاده برای این فسفر زیادتر برای استفاده برای زیادتر کنین پارون زیاد کنین خودش در بهار نشوناموی درخت میبینید که چقدر حاصل نوکی رو میبینید چقدر است. اگر دیدید که حاصل نوکی زیاد شد و میوه درخت خوش شد و با مزه و خوش بزرگزار شد معنی اون را دارد که باید هر یک دهقان امروز آزمایشی خود بگذارد. یک نمود دیگر از کنده نیم متر این طرف پرتویمون بعد یک متر دیگه گفته گرد و گرد دو سه ستیل پورو پرتوفته یک کوسه فسفر پرتوفته پوبل کنیم. میشود. اگر برای چی ما پوبل میگیم که یا که در چخور میگیم که در چخوری وقتی که در ترکیب خاک نوری‌های فسفوری درآمد حرکت کنی نوری‌های فسفوری نقص‌تر میشود. بیشتر مثال بینید که ما در بالای زمین میتیم نوری میلر هر چقدر که بینید اگر نوری آزوتی را گیریم اگر ما همین اگر تای خاک نکنیم در تای خاک نیستد اگر آفتاب کم ترک گرمتر شد همین نوری میلر بخور شده میرود خاک یا اون چیز جدی نمیگیرد. فسفر در ترکیب خاک میسد مثال بخور شویش کمتر است نه که بینید که اگر 5-10% بخور شوی هم شب وقتی که ما تای خاک کردیم بخور شوی نمیشد. چقدر که ما دادیم امروز همون را در ترکیب خاک رفتن ریشه درخت جای نمیگیرد. همین بهارم گندم رو آزوتی یعنی مچگین یا سلیتر میچوشه. این از مجبوری است اگر زمین میچوشه دیگر راهش نیست. نه بله بینید که هر یک دهقان امروز در وقت بهار برای چی در وقت بهار میکند هر یک دهقان ببینید که پیش از باران نوری‌های آزوتی را استفاده برای چی وای باد هوا را دیده امروز نوری آزوتی را میپرتد برای میپرتد که وقتی که باران زد تیزتر بخار میشود در خاک جبیده کشیده میگیرد. برای همین بسیار دهقانی که امروز نمیتونه توصیه داده میشود که باد هوا را دیده اون روزی که مثال باران است پیش از باران نوری‌های مینرالی استفاده برای اینکه وقتی که باران زد حذف شوی تیزتر میشود در خاک جبیده میگیرد ریشه‌های رسنی تیزتر کشیده میگیرد از اون که در وقت گرمی وقتی که زمین استفاده برای نوری‌های مینرالی استفاده میبرن اگر نوری گرم باشد همش بخورش برآمده میره. در آینده ببینید که دیگرش اینجا ما معین کردیم کلی عوض شونده را. اینا کلی عوض شونده ببینید که شما هم ساله هم کلی میتید هم فسفر میتید از اون کلی که امروز از طرف آزمایشگاه متخصصان دیده برآمدن در زمین شما کلی بگیم که دسترسی کلی هست استفاده برای کلی بسیار ما با شما توصیه نمیتیم کم ترک استفاده برای معنی که امروز معیار به هر دهقان توصیه نمیده برای که آزمایشگاه نشان داد که در حقیقتا کلی عوض شونده شما معیاری معین است در ترکیب خوب شما.
یعنی استفاده نبرید خوبتر است. این صحبت. اگر بله در آینده ما میبینیم اگر استفاده برید چقدر مثال کمتر بینید که 100 گرم اگر استفاده برید هیچ ضرری هم ندارد. نه که استفاده هم نبرید کلی دسترسی کلی در خاک است امروز استفاده بودن نکنید نوریهای فسفوری استفاده نکنید. گچنوکی را ببینید گچنوکی اومد در زمین شما نیست. گچ شما خودتون میدونید که خبرتی سخت ترین زمین است. گچ است گچ در خاک شما دیده نمیشود. این خوب است. بله این خوب است. ببینید که با اینجا در ویا موندگی ما pH موندگی مونده ترشی من کم دیده میشود در زمین شما. چقدر که توصیه نشون دادن در اینجا همه چیز ما بر شما بله خوب است. بله خوب است. ترشی کم دارد. چقدر یک ترشی کم باشد برای فایده هر یک دیگر. ترشی چند باشد؟ چقدر کم باشد؟ ببینید که وقتی ما اینجا 745 736 میشیم این معیاری از حد پس است که معیاری هستن از حد پس است. ما با هر یک زمین استفاده برنده معیاری معینی که باید ترشی چقدر باشد، کلی چقدر باشد، فسفر چقدر باشد یا کوسنوکی یا کربنات ها با هر یک دهقان نشون میتونه معیاری معینی که اینو در ترکیب خواب باید باشد. ببینید ترشی کم است. کدام وقت زیاد میشود ترشی در زمین ها؟ من فکر میکنم ترشی در زمین ها در وقتی آبهای زیر زمینی بلند شدن ترشی بلند میشود. این چونین کمتر ویم باشد شوری زمین هم باشد ترشی بلند میشود. ببینید که همین پیوند است به دیگر. برای چی؟ ببینید که در زمین شما شوری دیده نمیشود ترشی هم کم است. بله. اگر باز ببینیم که شوری زمین زیاد باشد ترشی در خطا که این ضرر میبره. بله در خطا ضرر چیزی با ریشه دستانی ضرر خشم. برای همین با هر یک دیگه استفاده بودن مصلحت داده میشود که امروز وقتی ما رسیده است که خیلی که آقای اسکندر امروز مراجعت کردند در دامه 15 روز ما آزمایش گذرانده با آقای اسکندر دادیم که کدام پرابلم هست امروز باید کدام نوریال استفاده برن. ما توصیه میدیم که امروز بیان مراجعت کنن از آزمایشگاه گذشته بعدا نوریال استفاده برن. ببینید که دیگر توصیه که امروز با خواجگی دهقانی داده میشد اویدی زمین‌های لرمی. ببینید که امروز در زمین‌های لرمی وقتی که دهقان زمین استفاده برند گندم استفاده میبرند در از 1 هکتار تا 1 تن همون تا 1 تن ممکن که 500 کیلو 700 کیلو تا 1 تن که هم 1 تن هم اگر یگون نوری‌های میدن. ببینید که امروز تغییریابی اقلیم است. تغییریابی اقلیم یعنی که هوا گرم است خشکسالی است. با هر یک دهقان ما توصیه می‌کنیم که زمین‌های للمی که امروز استفاده می‌برند از آزمایش گذرند در وقت استفاده برای کدام نوری‌های میلیالی که امروز برای زمین در کار است ما توصیه می‌کنیم نوری‌های زمین استفاده کنند که امروز حاصلناکی بلند گیرند برای خانواده خود استفاده برای یک حاصلناکی خوب گیرند که دوام سال همون حاصلناکی گندم در دوام سال با وای فایده بیارد هم خوراک باشد هم دیگر سمت استفاده استاد یک جان تشکر. من در آخر گپ شما گفتنی هستم که استاد در مورد زمین‌های للمی گفت خلق ما زمین للمی رو چقدر استفاده می‌برد شما می‌دانید گندم رو می‌کارد بهاران یک یا بسیار مرتبه 2 مرتبه میگه بسیار نه اساساً 1 مرتبه پول ندارد بچورن همین بچه‌وین یا سلیتر میزنند و جام قدم میگیرد. بله در نتیجه کم میگیرد همین قدر که میزنند که همون ازو مسره کلام میکند وایرو سبزیجات رو سبزیش رو کاهش رو میگیرد. یعنی که زمین ما فرسوده است و اگر همین دهقان به غرض از همون 1 یا 2 مرتبه آزادی پرتفتگی در تیرمو در زمینش پورو و فسفر تو کایلی پرتوید حاصل 4-5 مرتبه زیاد میگیرد. درست؟ در حقیقت چقدر که من گفته گذاشته بودم وقتی که استفاده برای کلیله میبرد در زمین‌های للمی ما تحقیقات‌های ما نشون میده که در زمین‌های للمی که امروز استفاده می‌برن عموما زمین‌های نوری‌های کلگی دیده نمی‌شود. برای چی؟ ببینید که وقتی که در خاک نوری‌های کلگی دیده شود یکم درجه ما گفتم که نمناکی را نگاه می‌دارم. نمناکی زمینه وقتی که نوری‌های کلگی در خاک باشد نمناکی زمین نگاه می‌دارم. چقدر که نمناکی زمین بلند باشد نمناکی در زمین دیده شود افزایش رسانی همون قدر زیاد میشه. برای همین کدام تحقیقاتی که اثر متخصصان گذرانده میشود در زمین‌های
ларми умуман нуриҳои калигӣ гӯем ки аз ҳад пасти ба умуман дида намешавад. Барои ҳамин имрӯз деҳқон ҳосили кам мегирад, бигли 500-600 кило гандум мегирад. Барои чӣ? Барои ки озмоиш умуман дар давоми 10-20 соли аввал озмоиш гузарондагӣ нест. Деҳқон намедонад чӣ кор кардан дар кор. Барои ҳамин тавсияи мо ба ҳар як деҳқон, ба ҳар як заминшудагон он аст ки чӣ хеле ки мо гуфта гузаштам маблағи калон сарф намекунад, биен як бор озмоиша гузаронда тавсияҳо додем, тавсия дидем, бинем ки давоми як сол агар бо тавсияҳои мо ҳосилнокии шумо баланд шид, ҳосили шумо хубу бозоргузар шид, метавонед ҳамасола муроҷиат кунед ба институти тоҷии мисодаи гузарондаи озмоишгоҳ. дӯстони азиз, ман акнун ба ман осон шуд. Ман медонам ки дар замини ман фосфор намерасад ва пору камтар аст. ман акнун кали дуруст будааст, дар замини ман ҳозир аша кали дар кор нест, яъне ки ман маблағ сарф карда кали харида бурда намепартоям, яъне пору ва фосфор мепартоям дар замини худам. яъне ки аллакай ба ман маълум шуд ки замини ман чӣ мехоҳад ва ман ҳар чиро аз пеши худам намепартояму тибқи нақшаи аналитикии шумо, тибқи санҷиши гузарондаи институти заминсозӣ ва лоиҳакашии Тоҷикистон карда мегузарам. нагуфта намонад ки ҳамин телефони ҳозир акаи Саид Махсума мегузаронем. Телефони рақами чанд буд? Номбар кунед. 98 515 37. Такрор кунед. 98 515 37. ман ҳозир як коргари пешбари мутахассиси пешбари институт номери рақам шумо гуфтам. ман ин рақам телефонро боз дар боло навишта мекунам. муроҷиат кунед. ин он қадар пул ҳам нест. ин як 15 сомон ё 20 сомон будааст ҳамин гузарондани ҳамин чорабинӣ ва пеш аз он ки хокатонро гирифта биёред ба институт барои санҷиш, ҳатман бо мутахассиси пешбар бародарамон Саид Махсум дар тамос бироед. он кас мефаҳмонанд хокро аз куҷо гиред, аз кадом қараш гиред, чӣ хелаш гиред. ман як бор мефаҳмонам чӣ хел гиред. манам 4 кунҷа замин дорем, 1 2 3 4 ҷояш. устод шумо агар ман хато кунам фаҳмонед. аз 4 ҷояш як бел мезанед, хокро он тараф мепартоеду, баъд як бел чанд сад бина мегирад? 100 200 300 бас. Не, бинед ки чӣ хеле ки мо гуфта гузаштем, акай Искандар, ман чӣ хеле гуфта гузаштам. мисол ҳар як қабати ҳосил, қабате ки мо гуфтем ки қабати болои қабати 0.25 40 50 70 то 1 метра, қабат барои мо фикр мекунанд 200-300 грамм хок дастрасӣ аст. аз ҳамин қабати болоигаш ҳам мегиранд. қабати болоӣ ҳам гирифта, баъдон мисол омӯхта карда, якта бо замон рӯшкем ки проба гирифта пешниҳод мекунад ки мо ҳамаи ҳамро мутахассис бо санҷида не бо дар алоҳидаги қабати 9 метра ва 1 метраш ҳам мегирад ку. бале ҳаминҷо як бор кашед кунед, ин замин ҳаст. ҳаминҷо замин ҳаст. инҷо биед боло наздиктар биед. худи замин ҳаст. бале ҳамин замин ҳаст. гирифтани намунаи хок. ин замин аст. мо агар то 4 гектар бошад, 1 гектараша гӯедавон. 1 гектар ҳамин 15-20 ҷо мегирем ба тарзи зигзаг. барои қабати болои замин агар омехта карда, ҳамин 15-20 омехта карда, аз қабати 20 сантиметра аз рӯи замин, қабати 30 сантиметра то 30 сантиметра мо бела мегирем, чапа мегирем, ҳамун мегирем. чанд грамми? ҳай 200 грамми мегирем, 100 аз 10 ҷояш 2 кило мешавад. баъд алдараш карда ҳамун ним кило гирифта мебиёрем. боз баъд якта ханда ки 1 метра канда ҳар як қабати 25 0.25 мисол 0.50 0.75 1 метр гирифта мебиёрем. чанд грамми? ҳай 400 грамми. хандака аз мобайн мекунад, аз инҷо мекунад. ҷои мобайн бо хубтар аст. аз мобайн кан хубтар аст. бале. ҳамдорон азиз, як бор дига такрор мекунам. аз 10 ҷо 15-20 ҷо манам хеле аз рӯи замин шумо мегиред 100 грамми хокро, аз 20 ҷо гиред 2 кило хок мешавад, биёред. алдараш мекунем, омехта карда омехта карда як халта карда гирифта мебиёед ва боз якти дигар чуқурӣ мекунед, аз 25 сантиметраш, аз 50 сантиметраш, аз 75 сантиметраш ва аз 1 метраш 100 грамми ҷудо мебиёред. 400 грамми ҷудо менависонед ки дар 0.25 дар халта менависед, 0.50 менависед, 0.75 ва 1 метр. инашо ҷудо инашо омехта ё ки аралаш намекунед, дуруст? бале инашо ҷудо мебиёред, инашо омехта мекарда мебиёред. ҳамдорон азиз, мана ба шумо ман ҳамашро фаҳмондам. дигар ягон ҷои нофаҳмаш намонд.
саломат бошед ака Искандар. якҷон ташаккур ба шумо. имрӯз ҳар як заминшудаи деҳқоне ки мехоҳад вақти бунёди боғ аст, вақти бунёди тамоми растаниҳо аст, кишту кор аст. тавсияи мо ба ҳамаи заминшуда ва ҳама хуҷагии деҳқоне ки муроҷиат кунед, дастгирӣ мекунем ки дар оянда ҳосили хуб гирем, боғи нағз бунёд кунем ки дар оянда ҳосилнокитон баланд шава, аз боғ як ҳосили хуб бигирем ки ҳам хароҷоти кардагитон. мо як шиёре дорем ки таҳлили хок кафолати ҳосилхезии баланд бо хароҷоти кам мебошад. ин шиёри мо аст ки дар ҳақиқатан дар ҳар як ҷо мо гуфта мегӯем, дар ҳақиқатан мо имрӯз кафолат медиҳем ки ҳосилнокӣ баланд мешавад, хароҷоти шумо кам мешавад, хароҷот беҳуда намекунед. чӣ хеле ака Искандар гуфтан, хароҷотон кам мешавад, ҳамон минерале ки ба шумо намерасад, ҳамон рӯи минерале истифода мебаред, деки кафолат медиҳем ки ҳосилнокӣ баланд мешавад. ва инчунин бинед ки имрӯз бо баъди тағйиротое ки ба хуҷагӣ деҳқонида мешавад, имрӯз пахтакорӣ дар ҷумҳурии Тоҷикистон пахтакорон ҳам зиёд аст, ҳосилнокӣ пахта кам аст. ба ҳар як деҳқон истифода мебарем ки пеш аз кишткори пахта хокотона пешниҳод кунем, аз омӯзишгоҳ гузаронда ба шумо тавсия диҳем ки кадом рӯйҳои минерале бисёртар истифода баред ки ҳосилнокии пахта 40-50 сентиметр бошад. саломат бошед. ташаккур ба шумо. хуб, раҳмати калон. ҳамдорони азиз, аз номи шумо ман устодро миннатдорӣ мекунам барои фаҳмонда додан аз хизматрасонии Институти заминсозӣ ва лоҳикашии Тоҷикистон воқеъ дар шафати бозори деҳқон истифода баранд. Якҷон ташаккур. саломат бошед.